ٻچڙا، مان توهان سڀني کي ائين نٿي چوان ته توهان دنيا ڀلائي صرف مون سان گڏ رهو، صرف سنڌيء ۾ ڳالهايو. پنهنجي بزنس لاء، پنهنجي اڀياس لاء، پنهنجي ڀوشيه لاء توهان انگلش، هندي يا ٻين پرانتن جي ڀاشائون سکو، ڳالهايو، مون کي ڪو حرج ڪونهي، مون کي ڪو دک نه ٿيندو. پر، پر هروڀرو مون کي، مون کي پنهنجن گهرن مان، پنهنجين دلين مان ائين، ائين ڪڏهن ڦٽو ته نه ڪيو. مون کي ڪٿي ته جڳهه ڏيو. ڏينهن ۾ ٻه پل ته مون سان گذاريو. مون سان به ٿورو پيار ڪريو، نه ته ته، نه ته ته مان، مان ڪٿان جي به نه رهنديس. منهنجو استتو ئي نه رهندو. منهنجو نامو نشان مٽجي ويندو ۽ مان، مان صرف اتهاس بڻجي وينديس.